سلام كبرى تخاتلت الفيديو كم ياللكم نلوم يا أبز فيديو بزعبة منفعة كسعة كنرينا منفعة كسعة أقات موزي فلت سمكم يلن متنعتات كم زملاء خطوة عسى من تميتاويت كابز بعلم أبصو من حنسا منفعة خقات مو يخل منفعة كسعة أبدك أنستيان شماغلتاتن بزح لومت كم زي كونه اتستخيل مصنعته وسيخي يرد منفعة كسعة بهزي بالسمعيتات سلزلو محبراو نتفتات تعب مكاد عن كافيو يخون مبر بقول ملاي كم زكال كزنقع يبلنان موسواس أكلات مكياد متكاتها مدهانيت ويكا سابلمنتس ماساج كمون لوت أماقاقبا وزته منفعت بقليل الملاي زحقزو أقاباتيوم منفعت خسعة انتاي مالتيوم منفعت خسعة مع انطاب بغاز ويباير مزمل زقاتم كونتاتيوم مبزحتنا منفعت خسعة خقات منان كله كسعنا بمقب زملأ ويتصقمنا خوين خصمعنا يخديو كمو قلنا يكون إذا منفعتي أب قدين معنطا زلوي إذا غاز حنسا مسوى صدما بقو نبقو خسعنا كأكب ويكجبت يجمر منفعت خسع خقات منان كله كسعنا خقزفن كترن لومديو منفعت خسع مزقات منا كأنزا بتدقاقامي موسع ويكاز موسع ورعرع عزبل دمسي أب كسعنا مسمع وزة زعمسولو ملكتات كنرئي لومديو غاز وي آير غاز اتقان دي منفعتي كسع زسعب تنكيو اتو بزح جزي دحر ممقابنا ايو زقاتم بقبو حقيقهم اب كسعنا زوصحو مقبتات كداقوهم كلو وياب زخون قاتامي اب كسعنا اير مساعتونا ام مسمر متحرالة في مقبي ويك اخاب كسع كساب مهانتوس ناي قدنيو غاز زقب زخون السب كبلع ويكستن كلو اير يوحديو قال سبات قنا زيادة خالوتو بزح اير يوحدو من يمزم سبات حاله قلتف يلناو زبالعو ماستيكا محياخ زوترو شجرة زتكو وزته يوم قال تنقي تعنا وصقامات كم ألسر زعمسلو أب كسع زقاص سمعز فتر حمام استفلاليو صقامات حمامات ناي كسع كحار تأفافنت المقبي قلتف موسخ كبدنت سبنت بفلاي أبدك أنسيو زرقه مكير ناي هرمونات ويكا هرمونال فلاكس كم جاردياسيس زعمسله ناي كسع رخصي ناي صقعتني حمام زينورا مقاقبا خم شوهات ألبونت ويكا أنوركسيا كمون تدقاقامي تملاس ويكا بوليميا كم وطري ويكا تصاطي كازنوتن كال انزا مسلو أمراو صقامات كم تنقي منفعتي كقلوصي كال منفعتي كسع مقلاي زحقز قلطف أقاباب مبزحت قزي منفعتي خسع زقاتم غاز أب كسع مزئكبي مستمقبنا بقلطف منفعتي قاتمنا انتلو اتتصقم بهوصص مقلاي زحقزو منقدتات ألو نأبنت بإجر مقعاز موسواس أكارات كسع نطوف سخانة مقبنا يمحقاق مسرح كايد سلز حقز بقليلو كان منفعة خدنا قالاقل نخلينا دحرم مقابنا بإجر مقعاز اتزبالت أقاب مخانو عين زنقع ماساج أب كسع منفعتي كسع خقات منان كله نمقلايو ماساج مكياد اتزبالت أقابي اتي أقاب دما كلتيو أقداونا أب عطمي يماني محقلتنا أترائسنا نقمطو قس بقس بملكع كبي نتي كسعنا درزنا كساب يماناي وغن قوفو مسنقلنا نبصح نزناي مدراز ويكا ماساج أقاب هدي إلنا مكاد كساب علواي شنخ كسع صقاماي قوفو مسنقلن نبصح بدحر زي قسنا بلنا بملكع كبي إنا درزنا ناب صقاماي عصمي محقلتنا نورد نزي قباب كساب اتي منفعت الزلقلنا دقاقمنا هنكايدو يكاليو اتي ماساج زخون أنزاز فترالنا انت اللقنا خنقوارصو يكال بوعي ماي محساب بسنكي منفعتي أب كسع زفتر كانزاب مهدا لعول تقوم زلوي ازي جواداتات كسع بزقبا كم زفاتاتحن كم زانيين سلزقبري كم شاهي زامسلو وعي فسستخاء موساد صبوي كاراميلا ويون زنجبل منفعتنا يمقلاي طواي سلزلوهم ازوم كامازيوم صار مقصال بهرون اللهم وعي نايتي شهون نوعلو سبنتنا كم زانه ناي مغبار عقمي اللهم لوطي اب انابرا ون كال ميلاي اب مبزحتو خناتات منفعت خبلي نمفواس زخلو زبل صقاب لوطي اب انابرا مغباري نابنت لعل نبور كبدت بمونا نزقاطمنا منفعت خسعه نمفواس اتزقلله كبدت سبنتكا مغدالي بالدونغا مبلع منفعتي خسعه هقات مكان تلو نتي مغب قصالي كموساد مقطاب ون يكال منفعتي كسعنا وشت ببزح اير بمتاو يسعبي
እቲ ኣየር እተካይዶም ዘይንቡር ልምድታት እንተለውን ክተቋርጾም ይግባእ። ስለዚ ብብዝሒ ኣየር ናብ ከስዐ ምስሓብካን ዘጋጥመንካ መንፋሕቲ ከብዲ ንምእላይ ማስቲካ ኣይተሓይኽ። ማስቲካ ምሕያኽ ተወሰኺ ኣየር ናብ ከስዐ ከም ዝእቱ ፍሉጥ ጠንቂ እዩ። ትሕዝቶ ካርበን ዘለዎም ዓይነታት መስተ ካብ ምውሳድ ምቁጣብ። ጋዝ ዝፈጥሩ ዓይነታት ኣሕምልትን ጥረታትን እውን ከም ካውሎ ዓይነታት ጥረታት ዘይምውሳድን። ክትበልዕ እንከለኻ ህድእ ኢልካ ምምጋብን ነቲ ምግቢ ብዝግባእ ሓይኽካ ውሓጥን። ማይ ክትሰትን ከለኻ ብመምፀይ ሻምብቆ ወይ ከዓ ስትራውክ ካብ ምስታይ ምቁጣብ። ሓደገኛታት ዝኾኑ ጠንቅታት ዓይነት እዮም። መንፋሕቲ ከስዐ ምልክት ናይ ዝተፈላለዩ ጥዕናዊ ፀገማት ኮይኑ እውን ይጥቀስ እዩ። ንኣብነት መንሽሮ ናይ ከስዐ ወይ ማዓንጣ፣ ሕማም ጸላም ከብድን ኩሊትን ከምኡ እውን ዝተፈላለዩ ሕማማት ናይ ልብን መንፋሕቲ ከስዐ ከስዕቡ ይኽእሉ እዮም። ሕማም ጉርጓሕ ከብዲ ወይ ከዓ ሲሊያክ ዲዚዝ ሓደ ካብ ምልክታት መንፋሕቲ ከብዲ እዩ። ቆስጠ ወይ ከዓ ፓንክሪያስ ብግቡእ ኢንዛይም ከተነዝዕ ብዘይምኽኣላ ዘጋጠም ሕማም መንፋሕቲ ከስዐ እውን ከስዕብ ይኽእል እዩ። እዞም ልዒሎም ዝተጠቕሱ ዓይነታት መንፋሕቲ ከስዐ ሳዕቤኖም ከቢድ ብምዃኑ ግቡእ ሕክምናዊ ምርመራን ፍወሳን ከም ዘድልዮም ዘይምዝንጋዕ። መዓስ ኢኻ ናብ ሓኪም ክትከይድ ዝግባእ? ከም መንፋሕቲ ከስዐ በዞም ዝስዕቡ ምልክታት ምስ ዝስነ ናብ ሕክምና ክትከይድ ይግባእ። ከቢድን ንነዊሕ እዋን ዝጸንሕን ቃንዛ ከስዐ ምስ ዝህሉ፣ ደም ዝተሓወሰ ወይ እውን ጸሊም ቀልቀል ምስ እትርኢ፣ ብሰንኪቲ መንፋሕቲ ምሒር ሙቐት ሰብነት ምስ ዝስማዓካ፣ ዘይቋርፅ ውፅኣት ምስ ዘጋጥመካ፣ ከቢድ ናይ ምቅጻል ስምዒት ኣብ ኣፍ ልቢ ምስ ዝህልወካ፣ ተደጋጋሚ ተምላስን ምስ ዘጋጥመካ፣ ዘይንውር ምጉዳል ክብደት ሰብነት ምስ እተርኢ ተቐላጢፍካ ናብ ሕክምና ክትከይድ ይግባኣካ። መንፋሕቲ ከስዐ ዘስዕቡ ምግብታት ባልደንጓ፣ ኣዳጉራ፣ ፋጆሊ ዝኣመሰሉ ዓይነታት ጥረታት ልዑል ትሕዝቶ ካርቦሃይድሬት፣ ፕሮቲን ዘለዎም ኣብ ርእሲ እቲ ናይ ቫይታሚን ማዕድን ትሕዝቶ ዘለዎም ብፅሕጉ እውን ዝሃብቶም እዮም። ይኹን እምበር መብዛሕትኦም ጥረታት ኣልፋ ጋላክቶሳይድ ዝተባሃለ ሽኮራዊ ትሕዝቶ ኣለዎም። እዚ ምስ ፎድማክስ ዝተባሃለ ማእዛዊ ትሕዝቶ ካርቦሃይድሬት እዩ ዝምደብ። ፎድማፕስ ሓፂር ናይ ካርቦሃይድሬት ተርታ ወይ ከዓ ሰንስለት ሾርት ቼይን ካብ ዘለዎ መስርሕ ምሕቃቅ ምግቢ ብቐሊሉ እዩ ዘምልጥ። ናብ ከስዐ ሓሊፉ ድማ ምሕብእን መባኽዕትን ባክቴርያ ይኸውን። በዚ ድማ መንፋሕቲ ከስዐ ከስዕበልና ይኽእል። ከምዚ ዓይነት ፀገም ዘጋጠሞ ሰብ መንፋሕቲ ከስዐ ጎራዕራዕ ዝብል ድምፂ ኣብ ከስዐ ከምኡውን ውፅኣት ከስዕበሉ ይኽእል። ኣቐዲምካ ነቶም ጥረታት ኣሊኽካዮም ብምጽናሕ ደጋጊምካ ብምሕፃብን ነቲ ፎድማፕስ ትሕዝቶኦም ብመጠኑ ክተጉድሎ ይከኣል እዩ። ብርስን ከም ኩሎም ዓይነታት ጥረታት ልዑል ትሕዝቶ ፕሮቲን፣ ጽሕግን ከምኡውን ካርቦሃይድሬትስን ሓያሎ ዓይነታት ማዕድናትን ዝሓቆፈ እዩ። ልዑል ትሕዝቶ ጽሕጊ ስለ ዘለዎ ኣብ ገለ ሰባት መንፋሕቲ ከስዐ ይፈጥር እዩ። ከም ኩሎም ጥረታት ናይ ፎድማፕስ ትሕዝቶ ኣለዎ። ነዚ ዓይነት ሽኮር እዚ ብፍላይ ኣብቶም ኣብ ፀገማት ናይ ከስዐ ዘለዎም ሰባት ብቐሊሉ መንፋሕቲ ክፈጥር ይኽእል እዩ። ብርስን ንመግቢ ቅድሚ ምድላውካ ብግቡእ ደጋጊምካ ብማይ ምሕፃብ እቲ ዝሓሸ ኣማራፂ እዩ። ካርበን ዘለዎም ዓይነታት መስተ ካርቦኔትድ ድሪንክስ ካርበን ዘለዎም ዓይነታት መስተ መንፋሕቲ ከስዕቡ ዝኽእሉ እዮም። እዞም ዓይነታት መስተ ልዑል ትሕዝቶ ካርበን ዳይኦክሳይድ ጋዝ ስለ ዘለዎም ከስዐ ክነፍሑ ይኽእሉ። ካልእ ስርናይ እዩ። ስርናይ ብደረጃ ዓለም ብብዝሒ ካብ ዝሃልኽ ዓይነታት እኽሊ እዩ። ብመልክዕ ባኒ፣ ፓስታ፣ ፒሳ ወዘተ እናቐረበ ድማ ብብዝሒ ይሃልኽ። ስርናይ ግሉተን ዝተባሃለ ዓይነት ፕሮቲን ዝሓቆፈ እዩ። ብፍላይ ኣብቶም ፀገም ናይ ከስዐ ምሕቃቅ ምግቢ ዘለዎም ሰባት ስርናይ መንፋሕቲ ከስዐ ውፅኣትን ቃንዛ ከብድን ክፈጥር እዩ። ካልእ ካውሎ እዩ። ካውሎ ናይ ፅሕጊ ቫይታሚን ማዕድን ትሕዝቶ ኣለዎ። ፎድማፕስ ናይ ዝተባሃለ ዓይነት ሽኮር ትሕዝቶ ስለ ዘለዎ እውን ጠንቂ መንፋሕቲ ከስዐ ኮይኑ ይጥቀስ እዩ። ፀባን ውፅኢት ፀባን ፀባን ውፅኢት ፀባን ልዑል መኣዛዊ ትሕዝቶ እዩ ዘለዎም። ብፍላይ ኣብ ትሕዝቶ ፕሮቲን፣ ካልሽየምን ኣብ ቅድሚትዮም ዝስርዑ። ይኹን እምበር ዝኾነ ፀባን ውፅኢት ፀባን ላክቶስ ዝተባሃለ ዓይነት ሽኮራዊ ትሕዝቶ ኣለዎ። እዚ ዓይነት ሽኮራዊ ብፍላይ ኣብቶም ተኣፋፊ ከስዐ ዘለዎም ሰባት ብቐሊሉ ኣይሓቀቐን እዩ። ከም ውፅኢት ድማ መንፋሕቲ ከስዐ ወይ ከዓ ቃንዛ ከምኡውን ውፅኣት ክፈጥር ይኽእል። ንሎሚ ዝነበረኒ መደብ ነዚ ይመስል። ኣብ ብካልእ መደብ ክሳብ ንራኸብ ባይ